قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ بگوش اے محمد صلی اللہ علیہ وسلم کہ بید اشیا دگہ ہچ نیست کہ من یک انسانے آں شمئے پیمیں۔ فرق ہمش انت کہ وحی کنگ بیت منی نیمگا کہ بے شک شمئے کار ساز و مشکل کشا و معبود صرف یکے۔ نی ہر کس کہ امید داریت وتی پروردگار ءِ ڈیک دیگ ءَ، گڑا الما آ کار بکنت نیکیں و شریدار جوڑ مکنت وتی پروردگار ءِ بندگی ءِ تہا ہچ کسا۔ اے آیت صاف صاف دلالت کنت کہ پیغمبر نوری مخلوقے نہ، بلکہ چو ایدگہ انسانانی پیما یک انسانے۔ ہاں، آئی ءِ و عام انسان ءِ میان ءَ یک مزنیں فرقے ہمش انت کہ آ پیغمبرے و آئی سرا وحی کیت۔